دوستو، مکے دا شہر ہے، غار حرا ہے۔ غار حرا او جگہ ہے جیندے بارے یقین دے نال آکھ سڳدے ہیں، اتھاں میݙے نبی دا قدم لڳے۔ مکے دی کہیں ٻئی جاہ دے بارے، اوویں تاں میݙا پاک نبی 53 سال مکے چ گزارے، لیکن ٻئی کہیں جاہ دے بارے نہ آکھ سڳدے۔ غار حرا دے بارے ضرور آہدے ہیں جو اتھاں میݙے نبی دا قدم لڳے۔ میݙا پاک نبی اللہ دی عبادت اچ مصروف، پتہ لڳا اڄے جبریل آیا نہیں، قرآن نازل ہویا نہیں۔ میݙے نبی کوں پتہ ہی ہا جو میݙا رب وی ہے، اوندی عبادت وی ہے۔ جو دنیا آہدی ہے، مسلمان نہ، دنیا آہدی ہے۔ نبی کوں رب دا پتہ اوں ویلے لڳا جݙاں جبریل آیا ہا۔ میں ݙسینا، اڄے جبریل آیا نہ ہا، میݙا پاک نبی اللہ دی عبادت وچ مصروف ہا۔ جبریل آئے غار حرا وچ۔ ہݨ غور کریں، تمام احادیث دیاں کتاباں پڑھ کے ݙیکھ، نہ نبی پچھے توں کون ہیں، نہ جبریل ݙسے میں کون ہاں۔ کہیں دے ڈیرے تے کوئی مہمان جو آوے تے پہلے سروں آوے تاں بندہ پچھدا ہے کون تھیندا ہے، کتھوں آئے؟ نبی کیوں نہیں پچھیا توں کون ہے، کتھوں آئے، کیویں آئے؟ چلو، ڈیرے والا تاں نہ پچھے، آوݨ والے کوں جو کم ہے، آوݨ والا اپݨا تعارف کراوے، میں فلاں ہاں، میکوں فلاں بھیڄے، میکوں تہاݙے نال فلاں کم ہے۔ نہ جبریل ݙسیندا ہے، نہ نبی پچھدا ہے۔ ہݨ سمجھ تے عقیدہ درست کر، اس واسطے پچھیندا اوندے کولوں ہے جیکوں بندہ سنڄاݨدا نہ ہووے، جیکوں بندہ ڄاݨدا نہ ہووے۔ ہݨ مولانا بشیر احمد صاحب میݙے کول آون تے میں پچھاں، سئیں کون تھیندے ہو؟ آکھسن، حضرت خیر ہے، کوئی پہلی ملاقات ہے، کوئی نویں سروں پئے ملدے ہیں، نویں سروں ملے ہیں، جو پچھدے پئے ہو کون تھیندے ہو؟ وت عقیدہ رکھ، جبریل غار حرا وچ پہلی مرتبہ نہیں، میݙے نبی دی بارگاہ وچ پہلے وی حاضر ہا، میݙا نبی ڄاݨدا ہا، اے رب دا فرشتہ جبریل ہے، اللہ دا قرآن گھن کے آیا ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اے عقدہ حل کرݨ توں بعد اڳلی ڳالھ، جبریل آ کے آہدے، اقرأ، پڑھ۔ اقرأ امر دا صیغہ ہے، حکم ہے۔ حکم یا حاکم ݙیندے یا استاد ݙیندے۔ جݙاں جبریل نے امر دا صیغہ استعمال کیتا ہے، اقرأ، نبی کوں آکھس، پڑھ۔ مٹھے مدنی نے جواب کیا ݙتا ہے؟ فرمایا، ما أنا بقارئ، جبریل میں پڑھݨ والا نہ ہاں، میں پڑھݨ والا نہ ہاں۔ بعض لوگاں نے ترجمہ کیتا کہ میں پڑھیا ہویا کوئی نہیں، میں پڑھیا ہویا کوئی نہیں۔ یا تاں انہاں کوں عربی آندی نہ ہئی، یا وت دل اچ رسول دا بغض ہا جو ترجمے اچ ݙنڈی ماری نے۔ قارئ فاعل دا صیغہ ہے۔ فرمایا، میں پڑھݨ والا نہ ہاں۔ تاں کیا مطلب؟ سئیاں پڑھݨ والے نوھے، مٹھے مدنی نے عقدہ حل فرما ݙتا۔ جبریل، میں دنیا تے آیا ہاں، پڑھݨ والا نہیں، بعثت معلما، میں استاد بݨ کے آیا، میں شاگرد بݨ کے نہیں آیا۔ اس واسطے اللہ نے ایں عقدے کوں قرآن اچ حل کیتا ہے۔ عقیدہ درست رکھ۔ رب ذوالجلال فرمیندن، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ او رحمان دی ذات ہے، جیں نے کائنات دی جان، انسانیت دی جان، محمد عربی کوں تخلیق فرما کے قرآن دا علم عطا فرمایا۔ بݨاوݨ والا اللہ، تعلیم ݙیوݨ والا اللہ۔ علم القرآن، تعلیم ݙتی اس قرآن دی۔ کیکوں؟ جیڑھا رب کولوں تعلیم گھن سڳدا ہے۔ تہاݙے وچوں کوئی ہے جیڑھا دعویٰ کرے جو میکوں رب تعلیم قرآن دی ݙتی ہے، تیں قرآن پڑھیا ہوسی، کہیں حافظ کول، کہیں قاری کول، کہیں مفتی کول، کہیں شیخ القرآن کول، کہیں شیخ الحدیث کول؟ کوئی ہے جیڑھا آکھے میں قرآن دا علم اللہ کولوں پڑھے؟ توں وݙے توں وݙے شیخ الحدیث کولوں پچھ، وݙے توں وݙے علامہ کولوں پچھ، رب کولوں پڑھ کون سڳدا ہے؟ رب کولوں جیڑھی پڑھݨ والی ذات ہے، او مدینے دا تاجدار ہے۔ ہݨ ولا آکھیں مدینے دے تاجدار دے علم وچ کمی ہے؟ علم وچ کمی کݙاں آندی ہے؟ یا تاں آکھسیں استاد کمزور ہا۔ جݙاں شاگرد وچ کمی ہووے، کیا آکھسو؟ استاد کمزور ہا۔ جے استاد اچ کمی ڳولیسیں، استاد وچ عیب ڳولیسیں، استاد تاں ہے رب ذوالجلال۔ جے اللہ وچ عیب ڳولیں، جے اللہ وچ کمی ڳولیں، جے اللہ وچ نقص ڳولیں، ایمان توں خالی۔ چلو استاد بے عیب ہا، وت شاگرد اچ ڳولیسیں، شاگرد نااہل ہا۔ جے نبی دا گلہ کریسیں، نبی وچ کمی ڳولیسیں، ایمان توں خالی۔ میݙا پاک نبی تاں او ہے جیندا ناں رب ذوالجلال نے محمد رکھے۔ محمد او ذات ہوندی ہے، الذی یحمد حمدا بعد حمد کرۃ بعد کرۃ، ایجھی ذات جیندی بار بار حمد ہووے، جیندا گلہ نہ ہووے، جیندے وچ عیب نہ ہووے، جیندے وچ نقص نہ ہووے، اوکوں محمد سݙیندے ہن۔ اور ایں محمد دے ناں وچ، حمد دے باب وچوں رب نے اپݨا ناں رکھے محمود، نبی دا ناں ہے محمد۔ محمود دا معنی ہے تعریف کیتا ڳیا، تے محمد دا معنی ہے جیندی بار بار تعریف ہووے۔ لفظ محمد باب تفعیل وچ ہوئے، باب تفعیل دی انتہا نہیں ہوندی۔ دوستو، بزرگو، کائنات دا ذرہ ذرہ، درختاں دا پتا پتا، سمندر دا قطرہ قطرہ حمد کرے اللہ دی۔ الحمد للہ رب العالمین۔ مولا، کائنات دا ذرہ ذرہ، ہر چیز تیݙی حمد کرے۔ ڈھکدا ایویں ہا جو رب دا ناں محمد ہووے ہا، نبی دا ناں محمود ہووے ہا۔ رب فرمیندے، نہیں نہیں، میݙا ناں محمود ہے، میݙے یار دا ناں محمد ہے۔ مولا، کائنات حمد تیݙی کرے، ساری کائنات تیݙی حمد کرے۔ فرمایا، جیندی حمد کائنات کرے، جیندی حمد مخلوق کرے، فرمایا، او ہوندا ہے محمود، او ہوندا ہے محمود، تے جیندی محمود حمد کرے، او ہوندا ہے محمد۔ جیندی محمود حمد کرے، او محمد ہوندا ہے۔ وت آکھیں، جے علم حاصل کرݨ وچ اللہ تاں علم ݙیوݨ والا ہا، جے نبی وچ نقص ہا، نبی وچ عیب ہا، نبی وچ کمی ہئی، تاں وت ایمان توں خالی منݨا پوسی۔ او پڑھاوݨ والا ہی بے عیب ہا، جئیں پڑھیا ہے او وی بے عیب ہا۔ چلو من گھدا، استاد ہی قابل، شاگرد ہی قابل، وت آہدیں نصاب کمزور ہا۔ نصاب کیا ہا؟ علم القرآن۔ نصاب تاں ہا قرآن، تے قرآن اچ کتنے علم ہن؟ رب آپ فرمیندے، حبیبا، تیݙے اتے او کتاب نازل کیتی سے، تبیانا لکل شیء، جیندے وچ ہر چیز دا بیان، تبیانا لکل شیء، ایں کل دے اندر کائنات دے سارے علوم رب نے رکھ ݙتے۔ فرمایا، اگر کل شیء دے وچ تیکوں سمجھ نہ آوے، فرمایا، ولا رطب ولا یابس الا فی کتاب مبین، کائنات دی ہر سنی سکی شے دا علم اساں قرآن اچ رکھ چھوڑیا ہے۔ کائنات دی ہر سنی تے سکی شے دا علم قرآن اچ موجود۔ جݙاں قرآن اچ تمام علوم ہوون، میݙا پیر علی فرمیندے، ساری کائنات دا علم قرآن اچ، ساری کائنات دا علم قرآن اچ، قرآن دا سارا علم الحمد وچ، الحمد دا سارا علم بسم اللہ شریف وچ۔ اوں بسم اللہ دی بے میں علی ہاں۔ اوں بسم اللہ دی بے میں علی ہاں۔ ایں واسطے قلندر لاہوری، حکیم الامت، شاعر مشرق، ڈاکٹر اقبال آہدن، اللہ اللہ بائے بسم اللہ پدر، اللہ اللہ بائے بسم اللہ پدر، ما نیا ذبح عظیم آمد پسر۔ او جیندا ابا بسم اللہ دی بے ہووے، اوندا ٻچڑا حسین ذبح عظیم بݨدا ہوندا ہے۔ ول من گھدا، جݙاں رب ذوالجلال نے محبوب کوں قرآن پڑھا ݙتا ہے، ول جبریل دے پڑھاوݨ دی، جبریل دے آوݨ دی کیا ضرورت ہئی؟ وت مولوی اعتراض کریسی، جݙاں نبی کوں اللہ نے قرآن پڑھا ݙتا ہے، وت جبریل دے آوݨ دی، اے تاں جبریل کوں شرف ݙیوݨا ہا۔ ہک ہوندی ہے تعلیم، ٻئی ہوندی ہے تلقین۔ سمجھ آئی ہے ڳالھ دی؟ ݙو لفظ سامݨے، ہک ہوندی ہے تعلیم، ٻئی ہوندی ہے تلقین۔ تعلیم ہوندے جیکوں علم نہ ہووے تے اوکوں علم ݙتا ونڄے۔ استاد